اسٽوڊيو کانسواء. شڪارپور پوليس جي وڏي ڪارروائي، وڏي مقدار ۾ چرس هٿ، ٻه جوابدار گرفتار، چرس ڪوئيٽا کان ميرپورخاص ٽرڪ ذريعي اسمگلنگ ٿي رهيو هو، جنهن جو اسان کي خفيه اطلاع مليو، S S P Shikarpur Kamran Nawaz جي press conference. S S P Shikarpur press conference ڪندي چيو آهي ته ڪوئيٽا کان ميرپورخاص 70 کان 80 لک رپين جي ماليت جو چرس اسمگلنگ ٿي رهيو هو ته نيو فوجداري پوليس کي خفيه اطلاع مليو جنهن کانپوء A S P city Syed Fazil Shah جي اڳواڻي ۾ نيو فوجداري ٿاڻي پوليس ناڪابندي ڪندي ٽرڪ هٿ ڪري ورتي جنهن جي تلاشي بعد ٽرڪ مان 70 کان 80 لک رپين جي ماليت جو چرس برآمد ٿيو جيڪو چرس پوليس پنهنجي قبضي ۾ وٺي ٽرڪ سميت ٻن جوابدارن رفيق بروهي ۽ خليل مڪراڻي کي گرفتار ڪري ورتو، جنهن کانپوء ٻنهي جوابدارن مٿان ڪيس داخل ڪيو ويو آهي. Report, Abdul Sami Bhutto, city news, Shikarpur.